سلام علیک سنگت، شما وشے سلامتے، کجا اے، وش باتے، سلامت باتے۔ سنگتاں، جو کہ ما ساری ویڈیو بنائینتگا، جو کہ تربت یک جنکیا وت کشی کرتگا، ہمیشی معاملہ بنائینتگا کہ پرچہ کہ ایز اے جنرل وی انچو کہ ساری انچو گپ چرگا، ما ایز اے جنرل یک ویڈیو بنا، ما یک کنا، حالانکہ سوشل میڈیا تہا دراں ایکٹیوسٹ ہمیں ویڈیو بنائینتگا۔ باقی اے یک MDK ٹے کوئی مسئلہ نہ بوتا، اے یک بلیک میلنگ کیسے بوتا، جو کہ بلیک میل کنگ بوتا، آ پدا گڑا مجبوراً پرچکہ کسانی فیملی چہ تعلق نہ داری، ایجوکیٹڈ فیملی تعلق داری تے، آرا پدا شریں وڑے آرا تربیت کرتا، شریں سوچے مالکیں۔ آئی تھنکنگ چو کسان نہ بوتا کہ یہ پہ کسانیں ٹیسٹے واسطہ ڈائریکٹ پہ وت کشی ء وتی اے وڑیں قدم، بلائیں قدم چست بکنتے۔ اور من لوٹاں کہ ہراسمنٹ ء سرا یہ گپے بکناں، واقعی ہراسمنٹ ہزار طریقے کہتے ہیں، جو کہ اور گوشگ بیتیں کہ any unwelcome behavior is called harassment، جو کہ یک راضی نہیں، جو کہ تو آرا چارے یا چاہے کرا وزے آرا وش نہ لگے، یک ہراسمنٹ توکا مان کنگ بیتیں۔ اور جو کہ یہ گپا جنگایاں، جو ہراس کنگ بوتا، یک تربت ٹیچر یہ نامہ دے گئے۔ شر ٹیچر ویسے ہی نہ گوشاں، یک بدکاریں، بدتریں انسانی جو کہ معاشرہ توکا اے وڑیں گھٹیا انسان منی خیال توکا چی تریں گھٹیا تریں انسان وہ پیدا نہ بوتا، جوڑ نہ بوتا اور جوڑ نہ بی بی۔ اور باید ما شما اے معاملہ سرا دیما اے گپا ببران، دیما گپ بجنن، پرچہ کہ مئے شمئے تیوگیں مکران اے چیزے سرا افیکٹ بیتیں، باندرو مئے شمئے مکران مردماں کس سرا وتی زاگی وتی گہاری دیما تاں وانگا دیم نہ دیاں، موبائلی بھی دات نہ کناں، چہ انٹرنیٹ چی دوری کناں۔ اور ہمے شمئے مکران مردم بھی چیزے گندگائیں بھی، اور یونیورسٹیز بہ بنتے، تئی آرگنائزیشن بہ بنتے، تئی جو کہ ترکیب بہ بنتے، 75% افیکٹڈ ہاں تئی ہراسمنٹ سرا۔ باقی پھر بھی وتی چمے بند کرتگا نشتگا۔ باید کہ چمے بند مکناں، مننداں وتی گپا بجناں، لازم اے چیزا ختم بکناں۔ اور ما شما یک قوم یا ما شما یک نامی دارن دنیا توکا، یک غیرت مندی قوم، بلوچ یک غیرت مندی قومی یک نامی داری، ہر یک عزتی ہستیں۔ جو کہ اے وڑ کنگ بیتیں، گڑا مئے شمئے بلوچ قوم چون دیما روتیں، بلوچ قوم چون وانت کنتیں، جو کہ آرا پدا اے سپورٹ کنگ نہ بیتیں۔ اے چیزے بارے گپ سک بازاں، باقی ایشی سرا انویسٹیگیشن کت، ما سینئر دو سے سنگت میں نشتہ، ہمیں بارے گپ کت، ہمیں معاملہ ہے کہ اے چون بوتا، چے طریقہ، پدا گڑا گپ ہمیش اتک، ہمیں ٹکا ات اوشتات۔ باقی مئے شمئے سرا حق بنی تھی، ایشی بارے شر انویسٹیگیشن بکناں، شر جست بکناں اور اے مردا پدر بھی بکناں، شرا دنیا ء مردمانی دیما شک چیں دردناکیں، عبرتناکیں شر سزائے بدینیں۔